خب، ان ایته تقریباً غالبش غزله. من انه پارسال بوگفتم ان شعره و هنوز حالا فکر نوکونم منتشر بوکوده بیم جایی، چون صفحات مجازی یا حالا مجلات. من و صبح و ایته ده روزٚ اسیری همیان. من و صبح و ایته ده روزٚ اسیری همیان، رعیتٚ خالی شکم، اربابٚ سیری همیان. حقٚ قربانی کودن، ناحقٚ پا ژیری یکو، جانٚ تو جانٚ من و یا تو بیمیری همیان. رابلد بوستن و هی رارچه میزانه کودن، دس‌پرس مقصد و ان خلقٚ اویری همیان. توغایی دنبالٚ دوبستن و بی‌تابی کودن، معرکه‌گیری دوباره سرٚ پیری همیان. غرغزه آسمان و کوترٚ واشک بزه پس، چیچینه‌کانٚ قشنگٚ شیری میری همیان. شبٚ کفتارخوسٚ جنگل، شالٚ بی‌شرم و حیا، بتنی لب وأکونی و بیگی شیری همیان. تونده گیفته مولای و دس‌پاچه دامادٚ ویجه، عروسٚ هل‌هلٚ جا بله فگیری همیان. تترج وختی دیچه‌یی غمه تی دیلٚ دورون، ننی کویته غمٚ لبله وأبیگیری همیان. خیلی عالی، خیلی.